سلام كبرات تخطاتلتنا كمي وعلكم هجي اب ستوديو اري تي فينا نركب زلنا نلومي نحج قريبنا زلنا زعبا مالتي كورونا فيروسن اجباب متحلافون ابز بلا رسينا كنزارب مساي ابز ستوديو عديمي زلو خدما دكتور اريا برهانه حلافي مقصار تمحالفت حمامات منستر طعنا يكون كبرات تخطاتلتنا كم زفلت كورونا فيروس كابز جمر وحدا وارح يخوين زلو ازي تريو هناي زحمام ازي ولا ونتم عبيتي تمرمرت ناي زعلم انتايو بزح عمقت خبصحو زخال نغرات قاللكا خزربا يكال انت كاب حج تبصحي زلو كن ولا ون ኤርትራውያን ሓኻይም ማዕረ እንዳሰጎሙ ነቲ ናቱ ባህሪያት ኣብ ምክታልዮም ዝርከቡ ዘለው ስለዚ ዶክተር አርአያውን ንሎሚ ኮሮና ቫይረስ ብኸመይ ዝመሓላለፍ ክሳብ ሕጂ ተበጽሒ ዘሎ ነገር ማለት እዩ ኣብዚ ሕጂ ዋን ካልእ ዝተረኸበ ሓድሽ ሓበሬታታት ኣሎ ድዩ ንዝብል ሕቶታት ክምልሰልና ኣብ ስቱዲዮ ዓዲምና ያለና ምክታልኩም ብኽብሪ ዕድም ዶክተር አርአያ ስለተዛሃብካ ንዕድል የመስግነካ ብሓፂር እዋን ተዳሊኻ عندما نخبر كاب مصخا بسم تخاتلتي مسجن كم زفلت منغستي ارترا كومونو مرحت هايمانوت نمكتا نايزي تلابع حمام زتفلالي مملحيتاتن مخرن كوصني حمام كومون حخايم سمويا باكل نمصو بعد دكتور تغريدا دكتور علي بعلخا ولاون بروفيسور نغاسي كالوت بزعبا زي ون بزح استمرون غسغاسن كوهاب صنيحي سلازي ازي غسغاس ازي نزي متحلف نايز حمامي مو سلازي ازي اغبا متحلفات كميو كابس تمرت زخ حزبي انتاي تماهير لك تحسب تعمي يغني لي ميكيلا مينستر زيراون كمسكنالو ምናልባት ኣብ ዝሓለፈ ሰሙናት ከምሪኦ ዘለና ቀጻሊ ብዛዕባ ኮሮና ብሬድዮ ይኹን ቴሌቪዥን እዛ ናይ ሎማዓንቱን ኣገዳሲት ኣርእስቲ ኣብ ሓፂር እዋን ተዳለወት ምዃና ብጣዕሚ የመስግን እዚ ድማ እንታይ ዘርኢ ሚኒስትሪ ዜናውን ማዕረ ሚኒስትሪ ጥዕናሲ ይስጉም ከም ዘሎ ዘርኢ ስለዝኾነሲ ኩልና ክንማሳገን ዘይኮነ ኣለካ ዝሕማም ናይ ኩልና ኣድቦን ስራሕን ዝሓትት ከም ዝኾነ ዘርኢ ማለት እዩ ሚኒስትሪ ጥዕና በይኑ ዝሰርሖ ስራሕ ኣይክሎን እዩ ሚኒስትሪ ጥዕና ምስ ኩለን መሻርክቱን ምስ ህዝቢ ከይሓስካ ሚኒስትሪ ዝወፅኦ መምርሒ ህዝቢ ተዘይተግቢሮ ሕማሙን ክትቆናፀሩ ኣይትኽእልና እዚ ሕማም ሓድሽ እዩ ቅድሚ ሰለስተ ወርሒ ብዛዕባ ኮሮና ቫይረስ ዝኾነ ሰብ ሰሚዑ ይፈልጥኒ ኣብዘን ሰለስተ ወርሒ ግን በናይ ቅልጣፈ ከይዳሎ ኩልና ንሪኦ ኣለና ማለት እዩ እቲ ፅቡቕ ናይዚ እዋን እንታይ ሓበሬታታት ብቐፃሊ ብቴሌቪዥን ድዩ ብሬድዮ ድዩ ዳርጋ ኩለን ማዕክናቱን ብማዕሪ ይሽፍኖ ስለ ዘለዋ ዳርጋቶም ቆልዑ ከይተረፈ እኩሉ ሓበሬታ ኣለዎ ሕጂ እንታይ ካብ ዝጅመር እቲ ሕማም ቻይና ጀሚሮ ኣብ ውሃን ብድሕሪኡ ናብ ጣልያን ሰጊሩ ስፔን ኣሜሪካ ኣብ ዝቐረባ እዋን ድማ ናብ ኣፍሪካ እውን ይቀላቀል ኣሎ ማለት እዩ ኣብዚ ሓፂር እዋን ጥራሕ ስጋብ ናይ ትማሊ ናይ ሎማዓንቲ ሓበሬታ ልዕሊ ሚልዮን ሰብ በቲ ቫይረስ ተለኺፉሎ ናይ ኣሳት ልዕሊ 60,000 ሞት ድማ ኣኸቲሉ ኣሎ ኣፍሪካ እውን ዳርጋ ልዕሊ 46 ሃገራት በቲ ቫይረስ ኣትይወን ሰባት ሓይሞም ኣለዉ ብዙሓቱን ሞይቶም ኣለዉ ኣፍሪካ ማለት እዩ ሃገርና እውን እቲ ናይ ከመጀመርያ ሕሙም 21 ማርች ቀዳማይ ሕሙም ረኺብና ኣለና ማለት እዩ ብድሕሪኡ ግን ስጋብ ናይ ትማሊ 22 ሕሙማት ኣብ ኤርትራ ተመዝጊቦም ኣለዉ እቲ 22 ሕሙማት ኣብ ኤርትራ ኣብ ሆስፒታላት እዮም ይሕከሙ ኣለዉ ብጀኮም እውን ማልያ ዘይብሎም ናቶም ኮንታክትስ ወይ ድማ ምስኦም ርክብ ዝነበሮም ሰባት ድማ ተወሺቦም ኣለዉ ማለት እዩ ሕጂ እዚ እንታይ ዘርእየና እቲ ሕማም ስጋብ ክንደይ ከቢድ ምዃኑ ክንደይ ፃዕሪ ዝሓትት ክንደይ ምክስታት ዘድልዮ ምዃኑ ኩልና ክርዳእ ይግባአና ማለት እዩ ሕጂ ናብ ትሕቶኻ ንምምፃእ እንታይ እዚ ሕማም ብኸመይ ይተሓላለፍ ቅድሚ ናብ ምዝናበይ ድማ ዝሓድሽ ሕማም ስለ ዝኾነ ድማ ገሊኡ ዝተፈልጠ ኣሎ ዘይተፈልጠ ድማ ማልያ ነገራት ኣሎ ቅድሚ ትማሊ ጥዑይ ዝነበረ ዘረባ ብካልእ ተቐይሩ ክመፅእ ይኽእል እዩ ማለት እዩ ትማሊ ብከምዚ መሓላለፍ ዝበሃል ዝነበረ ሎሚ እውን ትመተሓላለፍ ተቐይሩ ስለ ዝመፅእ ብዙሕ ዘይፍለጥ ነገር ስለ ዘሎ ህዝቢ ኩሉ ክጥንቀቕ ኣለዎ ማለት እዩ እቲ ንቕሓት ወሳኒ እዩ ጥንቀቐ ወሳኒ እዩ ከምኡ ስለ ዝኾነ ድማ ዝተገበረት ካብ ሚኒስትሪ ጥዕና ድዩ ብሚኒስትሪ ዜና ድያ ኣቢላ ትወፅእ ሰብ ኩሉ ሓንቲ ብሓንቲ ቆፂሩ ክከታተላ ዘሎ ኮይኑ ይስማዕኒ ሕጂ ናይቲ መተሓላለፊ ሕማማት ስጋብ ዝቐረባ እዋን ኩልና ንፈልጦ እዚ ሕማም እዚ ብናይ ቀረባ ርሕቐት ብምስዓል ብምስንጣስ በቶም ደቀቅቲ ነጠብጣባት ዝመሓላለፍ
ዝብል ነይሩ ክሳይና ሕጂ እንታይ ማለት እዩ እቶም ዝወፁ ነጠብጣባት ኣዝዮም ፍርያት ስለ ዝኾኑ ክንዛረብ ከለና ኣብ ሓፂር ርሕቀት ይወድቁ ዕንጥሾው ክንብል ከለና ክስዕል ከለና ድማ ቁርትሌት ወንጭፎም ድማ ኣርሒቆም ስለ ዝኾኑ ብተኻለ መጠን ድሕሪ ረሓኢካሲ እቲ ነጠብጣብ ኣይረኽበካን እዩ እቶም ፍሪ ዝበሉ ነጠብጣብ ድማ ኣብ መሬት ወድቁ ፀሓይ ምሳረዎ ድማ እቲ ቫይረስ ክመውት ይኽእል ዝብል ነይሩ ሕጂ ብከምኡ ምክንያት ስለ ዝገበረ እቲ ምርሕሓቅ ተቀራሪብና ኣይንኸይድ ንረሓቅ ዝበሃል ልብሲ እዩ ዝኾነ ዝስዕል ሰብ ዕንጥሾው ዝብል ድማ ኢዱ ብናይ ኩርንዕ ኢዱ ብመንዲል ብሶፍት ሸፊኑ እቲ ነጠብጣባት ናብ ካልእ ሰብ ንኸይከይድ ናብ ኣፍ ናይቲ ካልእ ሰብ ንኸይኣቱ ብኣፍንጫ ንኸይኣቱ ብዓይኒ ንኸይኣቱ ዝግበር ዝነበረ ፃዕሪ እዩ ማለት እዩ ብጀብኮ ድማ እቲ ዕንጥሾው ምስ በልካ ኣብ ጣውላ ድሓ ዓለቡ ኽእል እዩ ኣብ ዝኾነ ዋላ ሕጂ ብዙ ከለኹ ድሕሪ ዕንጥሾው ኢለ ኣብዚ ጣውላ ድሕሪ ኣነ ሕቲ ሕማም ኣለኒ እቲ ነቲ ጣውላ እቲ ዝሓዘ ሰብ እውን ክሓልፎ ስለ ዝኽእል እታ ቀንዲ ኣገባብ መከላኸሊ ዝበልናዮ ድማ ሰብ ኩሉ ኢዱ ክሕፀብ ኣለዎ ማለት እዩ ዝኾነ ነገር ተተንኪፍካ ኢድካ ብሳሙናን ብሕፃብ ጥራሕ ዘይኮነ እቲ ኣገባብ ኣተሓፃፅቡ እውን ድልል ዝበለ ማለት እዩ ኩሉ በዚ ቅድሚት ብድሕሪት ብጎኒ ገለ ጌርካ ክትሕፀብ ኣለካ ካልእ ተኽኢልካ ድማ ኣብ ጅባኻ ሃንድ ሳኒታይዘርስ ወይ ናይ ኢድ መፅረይ ኣልኮል ዲ ካለ መሳሊ ሒዝካ ነገራት ተንኪፍካ ኢድካ ተወሊልካ ቅድሚ ገፅካ ማሓትካ ቅድሚ ኣፍንጫኻ ማሓትካ ክትውልሎ ኣለካ ዝብል ነይሩ ማለት እዩ እቲ ካልእ ጎኒ ጎኒ ድማ እንታይ እዩ ኣብቲ ናይ ምትሕላፍ ድማ ስጋብ ሕጂ እቲ ዝዝረብ ዝነበረ ዝዘረባ ዝበዝሕ እቶም ምልክታት ዘለዎ እዮም ዘሕልፍዎ ዝብል ዝነበረ እዩ ማለት እዩ ዝበዝሕ እቲ ምልክት ዝሓዞ ሰብ እሱ እዩ ዘሕልፍዎ ዝብል ነይሩ ሕጂ ድማ እሱ ይቕየር ኣሎ እንታይ ዝቕየር ዘሎ ድማ እቶም ምልክት ዘለዎም ዝስዕሉ ዕንጥሾው ዝብሉ ጥራሕ ዘይኮነሲ ዋላቶም ዘይስዕሉ ዋላቶም ዕንጥሾው ዘይብሉ ዋላ ሓንቲ ምልክት ዘይተራዮም ክልተ ነገር እዮም ገሊኦም ቅድሚ ምልክት ምምዕባሎም ወይ ፕሪሲምፕቶማቲክ ዝበሃሉ ገሊኦም ድማ ሓሚሞም ከለዎ ዋላ ሓንቲ ምልክት ዘይገብሩ ኣሲምፕቶማቲክ ዝበሃሉ ንሶምን ዳርጋ ብብዝሒ ይሕልፍዎ ስለ ዝኾነ ሕጂ ኩሉ ግዜ ጥንቃቐን ምክልኻልን ወሳኒ እዩ ዝብል ዘሎ እዋናዊ መግለፂ ማለት እዩ ክንምለሰን ኢና ተን ዝርዝር ዶክተር ሕጂ ክንፀራ ዘለወን ኣገባብ ምምሕላፋት ኣለዋ ክትንጥስ ከለኻ ክስዕልን ከለኻ ምስ ሃንጠስካ ወይ ምስ ሰዓልካ ኣብቲ ከባቢኻ ኣብ ዘሎ ነገራት ይወድቕ እሞ ብኢድካ ብምሓዝ ናብ ኣፍንጫኻ ናብ ዓይንኻ ኣቱ ይበሃል ሓድሽ መፅናዕትታት ከም ዘሎ ከዓ ብምስትንፋስ እውን ክመሓላለፍ ተኽእሎ ከም ዘሎ እዩ ዝገልጽ ዘሎ ዝሓድሽ እንሰምዖ ዘለና ዘረባ እሞ ከመይ እዩ ህዝቢ ኸ ነዚ ንምግታእ እንታይ ጥንቃቐታት ይክገብር ዘለዎ ናይ ርሕቐት ናይ ካልእ ንፅህና ከባቢ እዚ ሕጂ እዚ እቲ ክንብሎ ዝፀናሕና ክደግሞ እንደገና እዚ ሕማም እዚ ሓድሽ እዩ ብዙሕ ዘይተፈልጠ ነገር ኣለዎ ኣብ ዘይተፈልጠ ነገር ድማ ኩሉ ግዜ ጥንቃቐ ክትገብር ኣለካ ብኸመይ ይመፀካ ኣይፍለጥን እዩ ሕጂ እዛ ዝበልካ ኣርስቲ እውን ኣብዚ ቀረባ እዋን በቃ ብናህሪ ትቕልቀል ዘላ ኣርስቲ እያ تقدم حج زجبارة تي نتبطابات فريز ولا خينو نبغت نباف يعلب يزول نيرو أبدو وانزون تي فيروس أب أير نلعل 3 ساعات كتصنع حقيقي مالتي حج انت هم أفرع زي كون أبتم دقق تي نتبطابات خينو دحر أب أير كساي غيرهم بفلا يابعد صبوتا دحر هاليو دحر سبا تنفيسوهم بتحمامون كحل في خيل زبل تقولوا له مالتي نالوات زي أكرهار خون غلي قاليهم جوجلس قال حج زي كبلوه كل يوم قال لهم قلت لهم أتفيرهم يدقفوا ذلوا إيماتي حجي أتفيرهم يدقفوا يقاوموا بزي قدس ذا تراتر نقص لذلوا أجن كلنا كنت نقل لنا مالتي تا مالتي بمستنفاس يحلف الله نقول لنا مالتي كان محجي بمستنفاس إذا حلف حمامات نفلتنا تي بي بمستنفاس يحلف فيه نيفيو فروماي زي يوم حجي بتوم دققتي دروبلتس ويد ما دققتي بعين زي الرايو كم زبونو نجارات زمحالة فيهم كورونا فيروس قام حجي بخومه يحمل نيرو أبزوان زون نسوم بخومه يحلف محل مالتي حجي انتهي مالتي أبعتو سبيس أبتسبي بوتا بحكم زحمة من سبارلو سعيلو قبيلو تأيرون كبكلوس لزخل بخومه حلف غالي نما بالي تقسات نايزا أبنا زمات زلون انتهي أب أمريكا حنتي أوركسترا نيرو نلما مدريلهم نبل ممراتهم شعو كاتولو بزح حمام زنور سب ايت السلام ايت باهدون ايت نهافون تراحيقوم تناي اوركسترا كساي وديوم لحد 3 رابعه كن كباتهم
45 سوات حيمو درجة كلتون بتحمام بموت في اليوم مالتي إذا حجين تايمتي ولا تراحيكا ولا تتنا كيتناها فكون تحمام كلها بعقل زخيل حدا أبنت من الباز أبنت زيا حنتي بمهنا وحتى مهنا كتتأمامنا يدخل انتقون جن كم عينت ملك تليجن كم زلوا حسيبنا زلوا تنقص قبل الرجاجات كنت زي بلنا كم زلوا أمينا جن كان هل كم زلنا ملكتي يا محل فلنا مالتي صبوا دكتور أبز كله حجيتها زبزحوا حقايم تمخروا تارحقت كان محلاون نصحناها مرغغات صنيا هراي قال ابزي تمرامرتي كم زغلصو ولا غلصو صنحها دكتور ثم زم حلالفو كلته كم زلو توم زم عبلون زي ما عبلون ملكت كيرايو زخور عينت ملكت كيرايو ناي زم حلالفو سبات هذا الله يبحال 30 ميتاوي ديو 400 ميتاوي ديو سيتات كتردانا كنديم توم كون كونو زخولو بخميزي كتردانا وحجين تادي قرم حجي زوت زنبرا حبريتاتات وي انون بروفيسور نغاس كلنا ابزي متينا قال نزارو نبرنا درجه مبزحته بناي تشاينا زنبر حبريتاي ابتو انت مبزحته غزي تشاينا تقدمتي حاجر سلازنبرت تزبزح ساينساوي ركبتاتون كاب تشاينا يزوت نيرو حجي كاب تشاينا تي زوت مبزحته تاي زبل درجه 800 ميتاويت قليل حمام يمزحمو يزبل هو قليل ولا هوسبيتالو مدقاس يدليومني رسن لهم سعلا لهم قرطمات خمس نورمال القنفع يحمو توم 15 ميتاوي دما كبز بالحمام حيمم هوسبيتال كدقسو خلو توم 5 ميتاوي و 6 ميتاوي دما كريتيكال كوينوم ناي مستنفس حجز يليو بحال بوبينا قلنا قبلنا حجي ابز قربا اوانات زوص زلو كن الحمام تي ناتو حقفو غيزه وي انكيبيشن بيريد نولو حد سبتي فيروس مستلقفه حمام زي ما عبلوا له غيزه درجه كاب كلته معلتس قبل 14 معلتي مالتي درجه 5 ميتات نايز دما او مش 5 معلتي يمعبل ترفون ابت زقلت له معلتات يمعبل مالتي حجز ما تزلو انتي ولاتو ملكتات زير ايو مستلقفو سباتون نتحمام كم محلالفو يقول لي او مالتي صمت راح زي يكونوا ولاتهم قسيلهم ملكتات كما عملوا اكسبكت نقبرهم سواتون كحلفوا يقول لهم مالتي قال لهم قلب ملكت معلوم يا محلالفو مالتي قال لهم دما انفكت كوينهم قسيلهم ملكت كما عملوا كوينهم ملكت كما عملوا كلهم نتحمام كحلفوا يقول لهم مالتي حجين تاي مالتي دحر بجاكا نس على سب اب كعبسو تشفن راح كتلو تقلها ولا حتى ملكت زي بالسب كن مسو افنا افتو هاي كحت زارب تقلها كتعلل تخيلها عند حرت فيروس دما بتم دققت نطبطابات حلون نقول لنا ولا ملكت من زي بلو سابقون تزاريبنا يعليلناون بتحمام كنلكف نخلينا مالتي حجدا مالتي زخونه سب بوتنشالي بزاف سبسي الله الكاس كتحوط راح يزلك كتهبل لك كم زغل غزي اتش اي في بعيني اي فلاتني وزبالت نبره حجيهم كورونا بعيني اي فلاتني مالتي سلا دسعاله وسعاله رسن سلا زلو غلا زي كونه حجنتاي اتحمام ابي اترات له كلنا اراغيصنا لنا مالتي نالبات انتناي ارتراتي صبغو سغاب حجزا اوان زلو مالتي نبتم 20 كلتن سبات توم 20 حدن بدقه زموتين سغابج بدقه مالتيم زار امبورتنت تحنطق العطراها كبديا السجره صون ناي قربا كستاي سلازلو مالتي سغابت مالي مالت مالون توسط حموش مرمرات غيرو درغا كله نصا كويني مالتي سب كفلتو كل غزي حمومات ترخيبهم طرح زي يكون تمال استغبر مرمراوسي استرخب يلن مبالو واحد حموش ون تغيرو مرمرا اي ترخبون مبالون صبو كويني سمعن بزغاتامي ميسطعناهم كم ملفت خوستو زلو ما تيسي طرح لو طرح زي يكون يبلون لهم كنزارب كم زلنا سي صبو حجي انتي مالتي زوم 20 كلتن سبات درجه مبزحتهم ملكت يملو توم وحدات على لهم قرورو محرحر لهم قطعم خوينو كبيت حمام ايترخبن مالتي حدي يوم كن انتي مالتي ولا توم بدغ زلو زي رخبنا يوم سباتون لك عماتهم كونو كلهم تي ملكت زي بلهم قربت لي ساعه زلهم كم قفع مسالكم سلا زخل كل سب كم جا تقسكايا
كورونا زلوسة بعينك في السلا زي كان كل سبت نقرأ نوصل لنا ماتي كنرحق علنا ماتي كنقارب مبنا زدل تقاله نوصل لنا صبغ دكتور نابنت تريخا سبات نقعللو نقصاص حجكوا خلا سب غزا اتصخم زلوات زدحر موسانو بزح سب اب غزي زلو جن ولا ون نبلالنا ولا ونا بيتنا اب نعلل وانس مفنتات قداس مخاني خا تገልጸلي زلها ስለዚህ ሰብ ከመይ ገይሩ ኩሉ ግዜ ክዝክራ ዘለዎ ታና 2 ሜትሮ ምርሓቅ ብሽክለታ ገይሩ ኸይድ ከሎ ሰብ እንዳዓለለ ኸይድ ክጓዓዝ ከሎ ጎን ንጎን ኮይኑ ይምርሽ ስለዚ እዚታት ዝውገደሉ መንገዲ እንታይ ክትመክረና ትኽእል ኣነ ሕጂ እንታይ መልክ መሲልካ እዚ ብመንግስቲ ሓበሬታ ወፂሎ እቲ ናይ መንግስቲ ሓበሬታ ድማ እቲ ሕማም ንከይስፋሕፋሕ ኣብቲ ዘሎ ተሓፂሩ ንክተርፍ እንድሕር ኣትዩ ኮይኑ እንድሕር ኣሎ ኮይኑ ይትክሰት ሕጂ ሓንቲ ካብቲ ዓባይ መልእክቲ ድማ ኩሉ ሰብ ኣብ ገዝኡ ይፅናሕ ማለት ንለባም ኣምተሉ እዩ ተኣሚቱሎ ማለት ግን ከም ዝሪኦ ዘለኹም ምእማት ጥራሕ እውን እኹል ኣይመስለንን ከምዚ ሓይሊ እውን ዘድልዮ ኮይኑ ይስማዓኒ ከምዚ ኢንፎርስ ንገብሮ ኣለና ፖሊስ ክስታይ ንገብሮ ኣለና እንተዘይኮይኑ ሎማዓንቲ ሕጂ ዝበልካዮ ተዓፂ ገለ በልበሪ ኣብዚ ከተማ ማልያ ዘይብሉ ሰብ ነይሩ እቲ ግድን ስራሕ ሃልይዎ ገለ ትብሎ እኳ ወይ መግቡ ክዕድግ ወይ ገለገለ ጃስቲፋይ ትገብሮ ትኽእላ ተዓብ ፀገም ግን ብደይ ስራሕ እውን ፈቐዱ ዘወን ዝብል ሰብ ማልያ ዘይብሉ ትርኢ ብደይ ስራሕ ኣብቲ ኣፍ ደገ ክስታይ ይዕሊሎም ኮፍ ኢሎም ዝዕልሉ ሰባት ክስታይ ትርኢ ሕጂ እንታይ እዚ ግን ዋጋ ክኽፈሎ እዩ ማለት እዩ ዋጋ ክንከፍለሉ ኢና እዚ እንታይ ማለት እዩ ኣብ ገዛኻ ፅናሕ ተተባሂልካ ኣብ ገዛኻ ኮፈል ኣይትንቀሳቀስ ሕጂ ኣነ ብገዛይ ድሕር ክወስዶ ኮይነ ኣብ ገዛና ኮፈል ተባሂልና ኣለና ካብታ ገዛ ዝወፅእ ኣነ ጥራሕ ዝወፅእ ምክንያቱ እንታይ እዩ ብስራሕ ክኸይድ ስለ ዘለኒ ተዘይኮይኑ በዓልቲ ቤተይ ድዮም ደቀይ ድዮም እዛ ኣብ ገዛ ኮፈል ምስተባለት ታሕቲ ወፂኦም ከመን ኣይተፃወቱን ወሪዶም ኣይተፃወቱን ኣይንወፅን ኣለና ሕጂ ስጋብ ከምኡ እዩ ማለት እዩ ኣብ ገዛኻ ኮፈል ማለት ምስ ገዛውትኻ ይዕልል ተፃወት ምስ ዕሩኽትኻ ዕልል ምስ ካልእ ደገ ከይድካ ክስ ኣይኮን ኣብ ገዛኻ ኮፈል ኣብ ገዛኻ ኮፈል እዋ ምናልባት ዶክተር ከም ብዙሓት ኣብ ዝዛረበሉ እዋን ዝበዝሕ ሰብ ሓቂ ሓይሽ ክትሪኦን ከለኻ እቲ ጎደናታት ኣብ ቤቱ ከም ዘሎ እዩ ዘመልክተልካ ሓደ ሰባት ዝወፁ ብቁም ነገር ወይ ብስራሕ ክህልው ይኽእሉ ገሊኦም ከዓ ዕሽሽ ብምባል ዝገብርዎ ከም ዘለዉ ትግንዘብ ኢኻ ዘሰክፈካ ግን ምዃኑ ክትገልፀለይ ፀኒሕኻ ንኣብነት ኣብ ጥልያን ክንመፅእ ንኽእል ኢና ኣሜሪካ እውን ሕጂ ዘለዎ ኣንተ ቀዲምካ ተጠቕሶ ነርካ ልዕሊ 1 ሚልዮን ህዝቢ ተለኺፉሎ ከባቢ 60,000 ህዝቢ ከዓ ሞይቱሎ ኣብ ጥልያን ኣብ ወርሒ ለካቲት ሓደ ሰብ ዝነበረ ኣብዚ ሕጂ እዋን ክንደይ በፂሕሎ መቸም ኩላትና ንፈልጦ ኢና ብተመሳሳሊ እውን ኣብ ኣሜሪካ ክሳብ 4 ሚልዮን ህዝቢ ተለኺፉሎ ስለዚ ዶክተር ክሳዕ ብግብሪ ዝመውት ሰብ ዝረኢ ዲና ክንፅበይ ዘለና ስለዚ እስከ ገለ ትምህርቲ ኣብነት እንተኾነና ናይ ገለ ሃገራት ናይ ደገ ምፂኻ ካብኡ እንታይ ክንምሃር ንኽእል ከተረዳእልና ኣነ ሕጂ ነዚ ቅድምና ምሃደይ ማለት ሰብ ህዝቢ ክርድኦ ዝኽእል እቲ ሕማም ኣዝዩ ይከብድ እዩ ክብደቱ ድማ ቤና ርኢናዮ እተን ኣለና ምዕቡላት ኢና ኩሉ ኣሎ ዝበሃል ናይ ሕክምና ክሳት ኣለና ዝብላ ሃገራት ከይተረፈ ስጋብ ክንደይ ኣሸጋሪ ኮይኑሎ በዲቦም ከም ዘሎ ርኢና ኣለና ማለት እዩ ኣሜሪካ ንባዕሉ ክንደይ ሕፅረት ናይ መሳርሕታት ሕክምና ዋላ ንባዕሉ እቲ ማስክ እቲ ናይ ሄልዝ ወርከርስ ፕሮቴክት ዝገብሩ ነገራት ሓፂሩ ከም ዘሎ ንሪኢ ኣለና ማለት እዩ ዓጥልያን ርኢናዮ ዓጥልያን እውን ስጋብ ክንደይ ከቢድ ኮይኑ ክንደይ ሰብ ሞይቱ ዋላ ኣብቲ ሕፅረት ስለ ዝነበረ እውን መን ክመውት ኣለዎ መን ክፀንሕ ኣለዎ ስጋብ ናብ ምውሳን ደረጃ ዝተኸደሉ ክስታይ ሬስፒሬተራት ንኩሉ ክኾና ስለዘይክእላ ቀዳምነት ንመን ትህብ ናብ ዝበሃለሉ ደረጃ በፂሕና እዚ ሕጂ ናብ ሃገርና ነምፃዮ እቲ ዓቕሚ ናይ ሕክምናና ነምፃዮ እቲ ዓቕሚ ናይ ሰብና ነምፃዮ እቲ ቁጠባ ዓቕምና እውን ኩሉ ርኢኻ እታ ንዓና ሓንቲ ተዋፅእ እቲ ሕማም ምክልኻሉ ጥራሕ እንድሕር ልዕሉ ማልያ ዘይብሉ ሰብ እንድሕር ሓሚሙ እቲ ሕክምናና ክፃወሮ ክእል ዲገሊልና ንሕሰብ ማለት እዩ ኣብቲ ነብሮ ማለት እዋን ዘሎ ሕክምናን ከምዚ ዓይነት ብብዝሒ ሕማማት መፂኦም እቲ ሕክምና ክፃወሮ ክእል ድዩ ኣነ ኣብ ሕቶ መልክዕ ዝኣቱ ኮይኑ ስማዕኒ ማለት እዩ ሕጂ ከምኡ ስለ ዝኾነ
تانا عنا طبقت أبنت كتكون تخل تشاينا عنا راح زي كونسي نمول عالم أبنت كون هذه مالتي تحمام ديسمبر مشتري جنوري 2024 ولا قدمي زل أوانات نصوص مليون حزبي بح قب جزا خيوت جزا خوفكم زبل ترانسبورتيشن أو اشتغلت مالي كاب كتما وزاي بمولو دويلو بحمام تطرطر السب كاب كله أوسطال كم ذات تغير تصير بوزيتيف ترحبا كونتاكت غيرو تريس تغيرو كله كم كاب تغيرو مالتي حجي صار لكم مزغبرو أب حصير أوان نت حمامتي كقطاطرو وقيلو مالتي قدمي جميرو مونيرم تتخونو أبت مجمري أوان حمام مستراحين جميرو مو زغل له حمام كيما تخونو متقطاطرو ونيرم مالتي بداي ولا حدا تصقم قسات بداري نخد نبعد لان أبعد لان زي محل سقومتي تو سي دي معصاو بتمتات معصاو مكابسه ترانسبورتيشن ግን ቆርጥ ላይ ኣብቲ ተግባረ ግን ከምቲ ዝድለ ኢንፎርስ ዳይኮነን ማለት ናላት ብዙሓት ዝወፀ መምርሕስ ብዝግባእ ብህዝቢ ኣይተተግበረን ብዝግባእ ኣይተተግበረን ተግባረ ዝተጀመረ ዳሕራይ ሰብ ክሞት መጀመረ ከብል መጀመረ ፍርሒ ምስኣተወይ ትክስላን በሪ ኣብቲ መጀመርያ እቲ ናይ ሰሜናዊ ክፋሉ ክዕፀው ምስተባሃለ ዳርጋ ብዙሓት كيتعاطوا كله جيزهم ندو جيزهم ماتي حجين تايو إذا كنت تجيرو موداتا عند تلان كتوصل أبغى تقل كلولا وشمي مارلو ماتي نايب على الكورة خالي نايب على الكورة أزي بوزح متساوي نبران جن نتحمم ترى لا متا عشان إذا عاب عوتنا توم جن نفسك مرمرة بوزحي يمرمرون يرماتي مرمرة قبرو سرهوا يبلو نوستالتوا يعشقوا قال جيرو درجة سومن أبيلو حجي نعنا مستزل عقمنا مستي أكيدنا هذا حاشة تشاينا زوصلوا سقومتي مالتي إذا هناهم كم ناي تشايناي تقصي جن كروت لي نسبات من كساس زفكت جلا سلزقوني مالتي حجي قوم يفكر مالت جن كلنا هم ليتنا هم كنكيت جلا يكون مالتي كلنا تخيلنا أبغى جازنا خوفيلنا تي منجستي ذهبنا مبرحة كلنا كنا تجبر على الناماتي كنا تجبر على النادما نمنجستي كنا نعنا هتعملنا كينا حمم در حميمنا صباح نقول أزيك خبيت كخوني مالتي حجين تايو تقدم حموم إنسان حدا رينا لنا كاب حجي إنسان كلنا له كنديم بحجي خماسو زفلت إلنا سو ما سفلت بوزحي مرمرة مسكبركا كتصال مرمرة كتصال خصاي سكاب حجي نايتهم تمرمروا كونتاكتهم قلت تريس تغيرهم في الليل ما له بوتا كن كالبوت كه يلون ديوم سوم زحلو فوق يلندي سلازو خنا كل السب ابغى خوفك بلالو كل السب خوفك بلالو خوف نبلالو دما كاب دغه حمام حزنا غزانا مخيمتصي كاب غزانا دما حزنا نابكار السب نخي خنا عليس منغستي اوتي وزلو كلنا ببوليس بوتادر كنحلو زي كنا بعلنا مستوعات سلازخنا تتغورنا اذا حشوين اسمعني دكتور أريا برهانة حلافم قطار تمحلالف حمامات منستر تاعنا سلا تذهب كاني سفيح مبري يمسكنك كبرات تخاتلتنا كم زخت تعزبوا صنعكم كورونا فيروسن اقباب متحلافون ابز بلا رسينا خنزارب صنعنا زاغيت بصنح مصنعتي اقباب متحلاف ناي كورونا فيروس بمهنطاس بمسعال اب اير بصنح نستوسن اوان صنح نطبطابات كم دما دحرت مهنطاسنا اب كبابينا ويا بزريانا زلو نغرات مزعلب بيدنا تنكيفنا ناب عيننا ناب زننا ناب فنجانا وي ناب افنا مسنتيو حجون حدش مصنعتات كاب زغبرولو زلو دما ولا ون بمستنفاس زبل ريتو سلو مصنعتون سلا زلو سلازي كلاتنا طنقاق خنغبر دكتور كم عصني هلو نحنا ون ملختنا نمحلالف لنا مسترفو مدب ناتران نغرفكم كلات عزبتنا سلام